الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، مرشی اے نشست لافا منا ہمے مسئلہ بیان کنگ ارادہ ایں کہ فاتحہ خلف الامام، یعنی امام رندا ہما مردم کہ جکری ایں، ہما سورۃ الفاتحہ، الحمد سورتا پڑھی یا مہ پڑھی۔ اے دراصل ہمکر اہمیت حامل مسئلہ تہ نیا، پچے کہ اے کوئی اسلام رکن نہ، کوئی ایمان رکن نہ، کوئی ایمان شرط نہ، اسلام شرط نہ۔ اے مسئلہ وجہ ژا نہ کوئی کسے دائرہ اسلام ژا خارج بی کہ اے ہمکر اہمیت حامل بی۔ اے یک فرعی، یک فروعی مسئلہ اے۔ لیکن اے مسئلہ ہمے وجہ ژا اے وقتا اہم بیثہ کہ مئے مسلماناں اے مسئلہ باروا باز اختلاف شروع کھدا، باز فتویٰ بازی شروع کھدا، باز وری زندگی اشی اندرا کپائینتگاں و تصنیفات اش لکھتگاں کتاب، تہ ہمے وجہ ژا اے مسئلانی اے وقتا یک حد یادہ ما وری دستاں گوں وہ اہم کھدا، نی چیئے اہم بیثہ۔ بہرحال اے مسئلہ ہمے رنگے مسئلہ اے، فاتحہ خلف الامام ہمے رنگے مسئلہ اے، سمجھ کہ اے یک دینی ہمے رنگیں گچائے اڑسگیں کہ اے اڑسگیں گچا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین آدگی اشت نگوثہ۔ ہمارگا صحابہ زمانہ اڑسی آئر بیثہ۔ اے دینی ہمے رنگیں یکے اڑسگیں گچائے کہ اے گچا تابعین عظام رحمہم اللہ تعالی اجمعین، آہاں دے وہدی زمانہ لافا اے گیشت نگوثہ، اے مسئلہ ہمرگا اڑسی یا کتیا بیثہ۔ اے یک ہمرگیں دینی اڑسگیں گچائے کہ اے گچا چیاریں امام آدگی اشت نگوثہ۔ اے یک ہمرگیں اڑسگیں دینی گچائے کہ اے گچا محدثین کرام آدے گی اشت نگوثہ۔ اے یک ہمرگیں اڑسگیں دینی گچائے کہ اے گچا فقہاء امت، علماء امت آہاں دے گی اشت نگوثہ۔ تہ منا دے ارادہ نیا کہ ما اے مسئلہ سرا گفتگو کناں، لیکن کڑدے سنگتا باز اصرار کھدا، کڑدے مئے مسلمانیں براتاں منا خاص طور کلہی کھدا، گڑا من گوشتہ کہ بسم اللہ کھدو اے موضوع مرشی زیرگاں۔ تہ اے سلسلہ ما امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نام باز کم گراں۔ پچے کہ مئے کڑدے ہمنگیں سنگت استاں کہ امام ابو حنیفہ نام کہ اش کناں گڑا آہانی جو جو بر بیاں۔ تو ہمے وجہ اژ من زیادہ ادا حوالہ آن دیاں سلفی علماء، نام دگراں سلفی علماء، و کم از کم دوہمی علماء کرام نام گراں، ابو حنیفہ نام باز کم استعمال کناں۔ اے سلسلہ کلاں سرا عرض اشیں کہ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرمائنگیں، قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله: وأصول الأقوال ثلاثة۔ ابن تیمیہ رحمہ اللہ فرمائنگیں کہ اے سلسلہ ما سئے قول آتکئی ہیں، بنیادی طور سئے قولاں، سئے رایاں، سئے موقفاں۔ مسلماناں سئے طبقہ بیتیاں اے سلسلہ ما، فاتحہ خلف الامام سلسلہ ما۔ طرفان و وسط، دو ہمرگیں طبقہ کہ ہما یک دومی مقابلہ ما جکری ہیں، سیمی ہما طبقہ ہیں کہ ہمیں دوئینانی نیاما جکری ہیں۔ فأحد الطرفين أنه لا يقرأ خلف الإمام بحال۔ اے مد مقابل جکھدگیں دو طبقہ جے، یک طبقہ گوشگیں کہ کوئی صورت آمدے، کوئی حال آمدے، امام رندا فاتحہ پڑھگی نئے۔ والثاني يقرأ خلف الإمام بكل حال۔ دومی طبقہ گوشتا کہ ہر حالا، ہر رنگا دکے بھی ضروری ہیں کہ فاتحہ امام رندا سورۃ الفاتحہ پڑھگی۔ والثالث، سیمی طبقہ ہما کہ اے دوئیں طبقانی نیاما جکھدی ہیں، وهو قول أكثر السلف۔ ابن تیمیہ رحمہ اللہ فرمانگا کہ اے زیادہ تر امت پیشی گوستگیں علمانی طبقہ ہیں۔ اے ٹوکا زیادہ تر علماء طبقہ کنگیں۔ أنه إذا سمع قراءة الإمام أنصت ولم يقرأ۔ آ ہمیشیں کہ امام کہ چو قرات کنگیں، قرآن پڑھگیں، گڑا اگر پدی جکھدگیں، مقتدی اشکنگیں امام آوازات، آہیار چپ کنگی۔ نی سئیں طبقانی سلسلہ یک یک کھدو ما کمیں تفصیلہ دیگا۔ ہما طبقہ کہ گوشتگ کہ نماز توڑیں سری بی یا جہری بی، جماعت لافا پیش امام رندا جکھدگیں، ہر مردمارا ہر حالا ما سورۃ الفاتحہ یعنی الحمد سورت پڑھگی۔ آہانی کلاں جو مشہوریں شخصیت امام شافعی رحمت اللہ علیہ گئے۔ و ہمے رنگا امام بخاری رحمت اللہ علیہ تحقیق دے ہمیشیں کہ ہر حالا ما پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگی ہیں۔ اے طبقہ دلیل گتج اے حدیثہ۔ عن عبادة بن الصامت رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ اے حدیث ترجمہ ایشیں کہ حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر کسے فاتحہ نہ پڑھتا، آہی نماز نہ ویگیں۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 735۔ اے طبقہ اے حدیث آ جا استدلال کھدا کہ توڑے کہ اے حدیث اندرا باقاعدہ مقتدی ذکر یا مقتدی نام نیاتکا، پر گڈ دے اشی الفاظ عامیں الفاظاں کہ اے الفاظانی لافا پیش امام و مقتدی و منفرد و جہری و سری کلانی کل بلا استثناء و بلا تخصیص شاملاں۔ مگر حقیقت ہمیشیں کہ مقتدی یعنی ہما مردم کہ پیش امام رندا جکھری ہیں، ہما کم از کم جہری نمازاں ما اے آیت کریمہ مطابقہ اے حدیث حکم لافا شامل نئے۔ اللہ تعالی فرمائتا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ سورۃ الاعراف، آیت نمبر 204۔ اے آیت ترجمہ ایشیں، او چو کہ قرآن پڑھے جی تہ آہیا اشکنے او چپا کنے، چونا دشئے سرا رحم کنے جی۔ ابن قدامہ المقدسی الحنبلی رحمہ اللہ وثی کتاب المغنی اندرا امام احمد بن حنبل تحقیق اے رنگا نقل کھدا۔ قال الامام احمد بن حنبل، حدیث عبادة بن الصامت صحیح۔ امام ابن حنبل رحمۃ اللہ علیہ فرمائتا کہ عبادہ ابن صامت اے حدیث صحیح تا استیں۔ تا حدیث، اے حدیث کہ لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب، ہما کہ سورۃ الفاتحہ نہ پڑھی، آہی نماز نہ۔ امام احمد بن حنبل فرمانگے ہمے ٹوک صحیح تہ استیں، اے حدیث دے صحیح ہیں۔ فهو محمول على غير المأموم، لیکن اے حدیث لافا ہما کہ امام رندا جکری ہیں، ہما شامل نہ۔ اے امام احمد ابن حنبل قول ہیں، ابو حنیفہ قول نہ۔ گوشگیں کہ اے حدیث لافا مقتدی شامل نہ۔ یعنی امام احمد بن حنبل رحمہ اللہ فرمائنگیں کہ عبادہ بن الصامت رضی اللہ عنہ ہمے حدیث صحیح تہ استیں کہ فاتحہ جا بغیر نماز نوی، پر ہمے حدیث اندرا مقتدی یعنی پیش امام رندا جکھدگیں مردم شامل نہ۔ پچے کہ قرآن مجید آیتا مقتدی اے حدیث عمومیتا جا در کھدا۔ تہ نی ظاہر ہے کہ ہمے حدیثا جا پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگ ثابت نویگیں۔ و پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگ حکم کنوخیں طبقہ دومی دے یک حدیثے پیش کنگیں کہ آہی اندرا خاص طورا پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگ حکم آتکئی ہیں۔ و آ حدیث اشیں، عن عبادة بن الصامت رضي الله عنه قال: كنا خلف رسول الله صلى الله عليه وسلم في صلاة الفجر، فقرأ رسول الله صلى الله عليه وسلم فثقلت عليه القراءة، فلما فرغ قال: لعلكم تقرؤون خلف إمامكم. قلنا: نعم، حظا يا رسول الله. قال: لا تفعلوا إلا بفاتحة الكتاب، فإنه لا صلاة لمن لم يقرأ بها۔ اے حدیث ابو داود اندرا اتکا، حدیث نمبر 823۔ وضعفه الألباني۔ اے حدیث را شیخ البانی ضعیف قرار داتا۔ اے حدیث ترجمہ ایش کہ حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ فرمائنگیں کہ یک چکرے ما فجر نمازا ما نبی صلی اللہ علیہ وسلم رندا جکری اتوں کہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن پڑھتا۔ تہ پڑھگ نبی صلی اللہ علیہ وسلم سرا گران بیتا۔ چوکہ نمازا جا فارغ بیتا، تہ فرمائتئی کہ شاید شا وتی امام رندا پڑھگا ئے۔ ما گوشت، ہا اللہ رسول، جلدی جلدی پڑھگا اوں۔ فرمائتئی ہمے رنگا مکھنے، سوائے اشیا جا کہ سورۃ الفاتحہ پڑھے۔ پچے کہ ہر کسے کہ سورۃ الفاتحہ مہ پڑھی، آہی نماز نوی۔ اے حدیث اندرا باقاعدہ ہمے آتکا کہ امام رندا فاتحہ پڑھے۔ مگر اے حدیث ءَ ژہ دو وجہ ءَ ژہ امام رندا فاتحہ پڑھگ ءِ حکم ثابت نہ ویگ ءَ۔ نمبر یک ہمیش کہ اے نمبر یک وجہ ایش کہ اے حدیث ءَ را شیخ البانی رحمہ اللہ ضعیف قرار داتا۔ و نمبر دومی ایش کہ اے حدیث ءَ را شیخ البانی ءَ منسوخ قرار داتا۔ چوکہ وتی کتاب صفت صلاة النبی من التکبیر الی التسلیم اندرا لکھتئی، نسخ القراءة وراء الامام فی الجہریہ۔ اے موضوع داتا شیخ البانی ءَ وتی کتاب اندرا کہ پیش امام رندا جہری نمازاں ما پڑھگ منسوخ بیگ۔ وكان قد أجاز للمؤتمين أن يقرأوا بها وراء الإمام في الصلاة الجهرية حيث كان في صلاة الفجر، فقرأ فثقلت عليه القراءة، فلما فرغ قال: لعلكم تقرؤون خلف إمامكم، قلنا: نعم، حظا يا رسول الله. قال: لا تفعلوا إلا أن يقرأ أحد بفاتحة الكتاب، فإنه لا صلاة لمن لم يقرأ بها۔ ثم نهاهم عن القراءة كلها في الجهرية، وذلك حينما انصرف من صلاة جهر فيها بالقراءة، وفي رواية أنها صلاة الصبح، فقال: هل قرأ معي منكم أحد آنفا؟ فقال رجل: نعم، أنا يا رسول الله. فقال: إني أقول: ما لي أنازع القرآن؟ قال أبو هريرة: فانتهى الناس عن القراءة مع رسول الله صلى الله عليه وسلم فيما جهر فيه رسول الله صلى الله عليه وسلم بالقراءة حين سمعوا ذلك من رسول الله صلى الله عليه وسلم۔ اے عبارت کہ من نقل کتگاں، اے شیخ البانی ءَ وتی کتاب صفت صلاة النبی صفحہ نمبر 100 ءِ اندرا ہمے عبارت لکھتگاں۔ اے عبارتانی ترجمہ اشیں، جہری نمازانی لافا امام رندا پڑھگ منسوخ بیگ۔ پیشا اجازت بیتگا مقتدیاں را کہ جہری نمازانی لافا امام رندا بلاں پڑھے۔ چو کہ دہ یک چکرے فجر نمازا ما نبی صلی اللہ علیہ وسلم سرا قرات گران بیتہ، چو کہ نمازا جا فارغ بیتہ، تہ فرمائتئی، شاید شا وتی امام رندا پڑھگائے۔ ما گوشتہ، ہا، اللہ رسول جلدی جلدی پڑھگاؤں۔ فرمائتئی، ہمے رنگا مکنے، سوائے اشیا جا کہ اشوا جا کسے سورۃ الفاتحہ پڑھی۔ پچے کہ ہر کسے آ کہ فاتحہ نہ پڑھتہ، تہ آہی نماز نہ ویتہ۔ ایدا جا رندا جہری نمازانی لافا امام رندا ہر نمونہ پڑھگا جا منع فرمائتئی۔ او اے ہما وقتا بیتہ کہ کوئی جہری نمازے آ جا فارغ بیتگا، او یک روایتے آ ما آتکا کہ آ صبح نمازا کہ فرمائتئی، چے اشوا جا کسے آ پیشترا مئی رندا چیئے پڑھتہ؟ تہ یک مردے آ گوشتہ، ہا اللہ رسول، من جلدی جلدی پڑھتہ۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتہ کہ من دیثہ کہ قرآن پڑھگ لافا کسے گوما پڈا کنگئے۔ ابو ہریرہ گوشگئے کہ نبی صلی اللہ علیہ وسلم اے فرمانا جا پدا مردماں نبی صلی اللہ علیہ وسلم رندا جہری نمازانی لافا پڑھگ کڑائی اشتو داتا۔ تنی اے کئی آڑتگیں عبارتیں، اے شیخ البانی آ وتی کتاب اندرا ہمے عبارت آڑتگ کہ من اشی ترجمہ کتا۔ اشی اندرا صاف صاف شیخ البانی آ لکھتہ کہ سورۃ الفاتحہ پڑھگ کم از کم جہری نمازانی اندرا پیش امام رندا منسوخ بیتگی ایں۔ تو ایدا آتکہ کہ قال، آ مردا گوشت کہ مردماں نبی صلی اللہ علیہ وسلم رندا گڑا ہمے فرمانا جا پدا پڑھگ کڑائی اشتو داتا۔ تنی آ مردا گوشت، تہ اے حدیثا کہ روایت کنگئے ابو ہریرہ، تہ ظاہر ہے کہ ابو ہریرہ گوشت، تو البانی آ دے ہمے لکھتا کہ ابو ہریرہ گوشت، لیکن کڑدے مردے گڑا ہمے دا کاری وکڑے دا کمڑو کہ ہمے تہ ابو ہریرہ نہ گوشتا، ہمے ابو ہریرہ جا ہما کہ رندے، یعنی تابعی، امام زہری رحمت اللہ علیہ ہمے گوشتا۔ لیکن اے صحیح نہ، ہمے ابو ہریرہ فرمائتا کہ مردم جا نماز پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگا جا جک دگا۔ شیخ البانی رحمہ اللہ اے حدیث آ جا ہمے ٹوکا ثابت کنگے کہ شروع شروع آ ما امام رندا فاتحہ پڑھگ اجازت ء، و رندا ہمے اجازت نبی صلی اللہ علیہ وسلم منسوخ، یعنی کنسل کھدا۔ و امام رندا پڑھگا جا منع فرمائتئی۔ تو صحابیاں امام رندا پڑھگ بند کھدا۔ اشی مطلب تہ اے بیتہ کہ امام رندا فاتحہ پڑھگ قائلیں طبقہ ہرچی کہ حدیثاں پیش کنگاں، ہمے کل حدیث منسوخ و کنسل بیتیاں۔ اے ٹوکا من نہ کنگاں، بلکہ اے ٹوکا سلفی حضرات ءِ مشہوریں عالم شیخ البانی رحمہ اللہ کنگ ءَ ایں۔ تا اے بیثہ یک طبقہ ءِ سلسلہ بیان۔ دومی طبقہ نہ، دانی ہمے سلسلہ، ہمے طبقہ سلسلہ جزگ ایں۔ فاتحہ خلف الامام ہما قائلین طبقہ کہ گوشگاں کہ امام و منفرد و مقتدی و جہری و سری نمازانی لافا ہر حالا مہ فاتحہ پڑھگی۔ آ وثی موقف سرا پکوئی ءَ قائم نیاں، بلکہ ہندے ہندے ہنچو دوم سوما کنگاں و وثی موقف خلاف کنگاں۔ مثال طور شیخ ابن باز رحمہ اللہ موقف ہمیش کہ ہر حالا مہ فاتحہ پڑھگی، لیکن ہمشی باوجود آ یک سوالے جوابا مہ فتویٰ دیگیں کہ لو نسیها المأموم او لم يقرأها جهلا بالحكم الشرعي او تقليدا لمن قال بعدم وجوبها على المأموم صحت صلاته۔ ابن باز رحمہ اللہ اے فتویٰ ترجمہ ایش کہ مقتدی ءَ امام رندا فاتحہ پڑھگ شموشتہ یا سما نیثی کہ اشی پڑھگ حکم ایں، یا ہر کسیا کہ گوشتگ امام رندا پڑھگ واجب نئے، ہماہی تقلید کھدو فاتحہ نہ پڑھدئی، تہ گڈ دے آہی نماز صحیح بیگئے۔ اے ابن باز رحمہ اللہ قول ایں۔ اے فتویٰ اندرا ابن باز رحمہ اللہ وثی ہمے موقف اشتو داثہ کہ ہر حالا مہ امام رندا فاتحہ پڑھگی۔ دومی یک فتویٰ اندرا ابن باز رحمہ اللہ ہما مردم باروا لکھدہ کہ ہما امام را آتکو رکوع مہ گون کتہ۔ ہما مردم کہ امام را آتکو، جماعت را آتکو رکوع مہ گون کتہ، تہ آہی رکعت بیثہ یا نویثہ۔ قد اختلف العلماء رحمهم الله في هذه المسألة على قولين، أحدهما لا يعتد بهذه الركعة لأن قراءة الفاتحة فرض ولم يأت بها، والقول الثاني يعتد بها، وهذا القول أرجح عندي لحديث أبي بكرة الذي في البخاري، فإن النبي صلى الله عليه وسلم لم يأمره بقضاء الركعة، ولو كان ذلك واجبا لأمره به، لأن تأخير البيان عن وقت الحاجة غير جائز. وقوله في الحديث: زادك الله حرصا لا تعد إلى الركوع دون الصف. وفي لفظ لابن خزيمة والدارقطني والبيهقي: ومن أدرك الركعة من الصلاة فقد أدركها قبل أن يقيم الإمام صلبه. فهذا الحديث نص واضح الدلالة، فهذا الحديث نص واضح الدلالة لقول الجمهور. تو ادا ابن باز رحمہ اللہ یک واقعہ یا استدلال فرمائتا، ہما واقعہ صحیح بخاری اندر آتکا کہ یک صحابی نام ابو بکرہ، ابو بکر نہ، ابو بکرت۔ تہ ہمے صحابی کہ نمازا آتکو شامل بیگئے نبی صلی اللہ علیہ وسلم گوں پجیا، تہ اے دیرا گوں آتکگا دیثے کہ ما اگر برواں صف اندرا جکاں، گڑا ہمودا تکبیرا گوشاں، گڑا رکوعا کناں، تہ ما رکعتا برائیناں۔ تہ آہیا صف پجگا چہ پیشا کمے پدا ترا کہ ہمودا چہ تکبیر دے گوشتئی، اللہ اکبر کھدو، رکوع دے کھدی، گڑا کمڑو جزانا دیما آتکا۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم نمازا رندا گڑا آہیا پول کھدا کہ کیا ہمرگا ڈولو یا اگا آتکا رکوع اندرا۔ تہ آ صحابی عرض کو کہ ما آتکگاں۔ تہ ہمے واقعہ بیان کھدا ادا ابن باز رحمہ اللہ۔ تہ اے مسئلہ باروا ابن باز رحمہ اللہ اے فتویٰ ترجمہ ایشیں کہ اے مسئلہ باروا علماء رحمہم اللہ دو مختلفیں فتویٰ۔ یکے ہمیشیں کہ ہمے رکعت شمار نوی، پچے کہ فاتحہ پڑھگ فرض ء، اشیا نہ پڑھتہ۔ دومی فتویٰ ہمیشیں کہ ہمے رکعت شمار بی۔ مئی گرا ہمے فتویٰ ابو بکرۃ حدیث وجہ راجح ہیں۔ یعنی ابن باز رحمہ اللہ گوشیں کہ مئی گرا راجح ہمیشیں کہ توڑیں کہ ہمے رکعت اندرا فاتحہ شامل نہ، پر گڈا دے ہمے رکعت بیثہ۔ کہ آ بخاری اندرا آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم آہی آرا دوبارہ ہمے رکعت پڑھگ حکم نہ فرمائتا۔ اگر دوبارہ پڑھگ واجب بیتیں تہ حکم فرمائتی۔ پچے کہ ضرورت وقتا بیان نہ کنگ جائز نہ۔ او حدیث اندرا اے لفظ آتکا کہ اللہ تئی نیکیانی ہڑسا ہرچی باز کنا، دوبارہ ہمے رنگا مخاں۔ یعنی صف پجگا جو پیشا رکوع مخاں۔ ابن خزیمہ و دارقطنیہ و بیہقیہ وتی کتابانی اندرا اے لفظ آڑتگ کہ ہر کسے کہ امام ء سرین ء براور کنگا جو پیشا شامل بیتہ، تہ آہی آرا رکعت ملتہ۔ اے حدیث جمہور علماء صافیں دلیلے۔ ایدا دے ابن باز رحمہ اللہ وتی ہر حالا مہ فاتحہ پڑھگ والائیں موقفا مہ گنجائش کشتہ کہ امام آرا آتکو رکوع مہ گون کتو ہمے رکعت لافا فاتحہ نہ پڑھتی، گڈا دے نماز صحیح بیتہ۔ سعودی ملک مشہوریں حنبلی سلفی عالم عبداللہ بن صالح الفوزان وتی کتاب احکام حضور المساجد، ہمے کتاب اندرا لکھتہ کہ قراءة الفاتحة تسقط عن المأموم في موضعين، إذا أدرك الإمام راكعا، إذا أدركه قبيل الركوع ولم يتمكن من إتمام قراءة الفاتحة۔ اے فتویٰ ترجمہ ایش کہ دو ہندا مقتدی واسطہ پہ فاتحہ پڑھگ ساقط بی، یعنی معاف بی۔ یکے ہمے حالتا مہ کہ جماعت ء را آتکو چونا گون کپتہ کہ امام رکوع ء کھدئیے۔ و دومی ہمے حالتا مہ کہ جماعت ء را آتکو امام رکوع کنگا کمڑو رندا، کمڑو پیشا، امام رکوع کنگا کمڑو پیشا گون کتا، پر فاتحہ پورا کنگا پیشا امام رکوع کھدا۔ سعودی ملک مشہوریں حنبلی سلفی مفتی شیخ ابن عثیمین رحمہ اللہ اے رنگا فتویٰ داتا کہ تسقط قراءة الفاتحة عن المأموم المسبوق فيما إذا جاء والإمام راكع۔ اے فتویٰ ترجمہ ایش کہ اگر مقتدی ہمے حالتا مہ آتکا کہ امام رکوع لافیں، تہ مقتدی آ ژہ سورۃ الفاتحہ پڑھگ ساقط بی، یعنی معاف بی۔ اے کل ٹوکاں ژہ او اے کل فتواں ژہ ہمے معلوم بیثہ کہ سری نمبرا تہ ہما حدیث اندرا کہ آتکہ کہ سورۃ الفاتحہ ژہ بغیر نماز نوی، تہ ہمشی اندرا چوکہ امام احمد بن حنبلا فرمائتہ کہ مقتدی شامل نہ۔ دومی نمبرا ہما حدیثا مہ کہ آتکہ کہ مقتدی آ را دے فاتحہ پڑھگی، تہ ہمے حدیث شیخ البانی رحمہ اللہ ضعیف قرار داتہ۔ سیمی نمبرا ہما حدیثا مہ کہ آتکہ کہ مقتدی آ را امام رندا دے فاتحہ پڑھگ حکم ایں، تہ شیخ البانی رحمہ اللہ لکھتہ کہ سر سرا ہمے حکم استہ، مگر رندا نبی صلی اللہ علیہ وسلم ہمے حکم منسوخ یعنی کنسل کھدا۔ چیارمی نمبرا ہما طبقہ کہ امام رندا جہری نمازانی لافا دے مقتدی ءَ را فاتحہ پڑھگ ءِ فتویٰ دیغیں، فاتحہ پڑھگ ءِ فتویٰ دیغیں و گوشگیں کہ فاتحہ ہچ حالا مہ ساقط نوی، تہ ہما وھد ہمے فتویٰ سرا ید دل نیاں۔ پچے کہ یدے میں آ گوشگاں کہ فاتحہ ہچ حالا مہ ساقط نوی، و دومی وٹا گوشگاں کہ مقتدی اگر امام ءَ را آتک و رکوع ءَ مہ گون کتہ، تہ ہمے حالتا مہ فاتحہ مقتدی ءَ ساقط بی۔ و ہمے دے لکھگاں کہ تقلید ءِ وجہ ءَ اگر کسے ءَ امام ءِ رندا فاتحہ نہ پڑھتہ، تہ گڈا دے آہی نماز صحیح ایں۔ اے تہ بیتہ یک طبقہ ءِ باروا بیان، نی پیداغاں دومی طبقہ بیان وٹا۔ اہل سنت ءِ دومی طبقہ گوشگیں کہ جہری نمازانی، یعنی ہما نمازانی اندرا کہ پیش امام قرآن مجیدا کڑوئیں آوازا گوں پڑھگیں، تہ ہمے نمازانی لافا مقتدی، یعنی امام رندا جکدگیں مردم، نئے فاتحہ پڑھی، نئے دومی چیئے پڑھی، بلکہ چپیا جکیث و ہما آیتاں اشکنت کہ ہما آیتاں پیش امام پڑھگیں۔ و اگر سری نمازے، یعنی ہمے رنگیں نمازے کہ پیش امام آہی لافا قرآن شریفا آستگیا پڑھگیں، تہ مقتدی پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھی۔ و اے طبقہ لافا اہم علمی شخصیتاں ژہ امام مالک و امام احمد بن حنبل رحمت اللہ علیہما شامل اں۔ و اشانی صریح دلیل اے آیت ایں کہ اشی اندرا اللہ تعالیٰ فرمائتا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ سورۃ الاعراف، آیت نمبر 204۔ اے آیت کریمہ ترجمہ اشیں کہ او ہر وختے کہ قرآن پڑھجی تہ شوا اشکنے او چپا کنے، چونا دہ شوئے سرا رحم کنجی۔ اے آیت اندرا اللہ تعالیٰ صاف صاف فرمائتا کہ قرآن کہ پڑھجی تہ شوا پڑھے نا، بلکہ چپا کنے او اشکنے۔ مگر اے آیت ءِ متعلقہ ہما کہ گوشگاں امام رندا فاتحہ پڑھگی، آہاں گوشتہ کہ اے آیت نماز ءِ باروا نئے۔ لیکن امام احمد بن حنبل رحمہ اللہ فرمائتا، اجمع الناس على ان هذه الآية في الصلاة۔ امام احمد بن حنبل، امام احمد ءِ قول ءِ ترجمہ ایش کہ اے ٹوک ءِ سرا مردمانی اجماع ایں کہ اے آیت نماز ءِ باروا نازل بیتا۔ تنی امام احمد بن حنبل کہ اکر مزائیں عالمے، فقیہ عالمے، مجتہدے، آ فرمائنگیں کہ اے ٹوک ءِ چکا امت ءِ اجماع ایں، کل گوشگاں کہ اے آیت نماز ءِ باروا نازل بیتا۔ اے آیت کریمہ نماز ءِ باروا ایں ما۔ ہمے سلسلہ ابن تیمیہ رحمہ اللہ مجموع الفتاوی اندرا اے رنگا لکھدا۔ نی ابن تیمیہ رحمہ اللہ دے گوشگیں کہ اے آیت نماز ءِ باروا نازل بیتا۔ فنقول إذا جهر الإمام استمع لقراءته، فالآية دالة على أمر المأموم بالإنصات لقراءة الإمام، وثبت أنه في هذه الحال قراءته له قراءة، كما قال ذلك جماهير السلف والخلف من الصحابة والتابعين لهم بإحسان. وفي ذلك الحديث المعروف عن النبي صلى الله عليه وسلم أنه قال: من كان له إمام فقراءة الإمام له قراءة، إن الاستماع إلى قراءة الإمام أمر دل عليه القرآن دلالة قاطعة. تا اے قول کہ ابن تیمیہ رحمہ اللہ استیں، اشی ترجمہ اشیں ابن تیمیہ رحمہ اللہ اے فتویٰ ترجمہ ایشیں، ما گوشگاؤں چو کہ امام ءَ زورا گوں پڑھتہ، تہ مقتدی ءَ را آہی قرات اشکنگی، پچے کہ اے آیت دلیل ہمے ٹوک ءَ کہ مقتدی ءَ را چپ کنگی، مقتدی ءَ را چپ کنگی امام قرات اشکنگا پہ۔ و ثابت بیثہ کہ ہمے حال لافا امام پڑھگ آہی دے پڑھگیں۔ چوکہ ہمے رنگا گوشتہ پیشی و پدی مردمانی اکثریتا، صحابہ ژا و ہما تابعیاں ژا کہ آہاں نیکیا گوں صحابہ پیروی کدا۔ و اے باروا نبی صلی اللہ علیہ وسلم مشہوریں حدیث دے استیں کہ آہیا مہ فرمائیں تئی، ہر کسے کہ امام رند ایں تہ امام پڑھگ آہی دے پڑھگ ایں۔ بے شک امام قرات اشکنگ ہمے رنگ ایں، ہمے رنگیں شے کہ قرآن آہی قطعی یعنی پکوئیں ثبوتا دیگیں۔ اے طبقہ کہ گوشگیں کہ امام رندا جہری نمازاں مہ چپ کنگی و سری نمازاں مہ فاتحہ پڑھگی، اشاں اے آیتا ژہ دے وتی موقف صحیح ثابت کنگ واسطہ پہ استدلال کھدا۔ و صحیح مسلم شریف ہما حدیثا ژہ دے استدلال کھدا اش کہ آہی اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اذا قرأ فانصتوا، یعنی چو کہ پیش اماما قرات کھدا تہ شار رندی مردم چپا کنے۔ اے طبقہ لافا امام مالک و امام احمد بن حنبل و سلفی علماء ژہ ابن تیمیہ و شیخ البانی شامل ایں۔ و ابن تیمیہ رحمہ اللہ اے موقف باروا یک ہندیا لکھتہ کہ اگر پیش امام جہری نمازاں مہ قرآن ءَ کڑوئیں آوازا گوں پڑھگیں و پدی جکھتگیں مقتدی دے فاتحہ پڑھگا شروع کناں، تہ ہمشی مثال ہمے رنگ ایں چو کہ خطیب جمعہ خطبہ پڑھگا شروع کنت، تہ مسجد اندر نشتگیں مردم دے ہر یکے وتی وٹا ژہ خطبہ پڑھگا شروع کنت۔ اگر ہر مردما را وتی خطبہ پڑھگ جائز نئیں، بلکہ کلاں را چپیا خطیب خطبہ اشکنگی، تہ ہمے رنگا پیش امام کہ سورۃ الفاتحہ پڑھگیں، تہ ہر یکے ءَ را وتی وٹا ژہ فاتحہ پڑھگ جائز نئیں، بلکہ کلاں را چپیا پیش امام قرات اشکنگی۔ اے موقف باروا شیخ البانی رحمہ اللہ دے باز تاکیدا و زور و شورا گوں لکھتہ کہ جہری نمازاں مہ پیش امام رندا فاتحہ پڑھگی نئیں، بلکہ چپیا جکگی ایں۔ تہ ابن تیمیہ رحمہ اللہ ادا فرمائتا کہ اگر کسے کہ امام رندا فاتحہ پڑھگیں، تہ گڑا ہماہی ءَ را خطیب کہ خطبہ پڑھگیں، وھد خطبہ زیرگی پڑھگی۔ پچے کہ اگر فاتحہ و پڑھگیں تہ گڑا خطبہ دے و پڑھی۔ اہل سنت ءِ سیمی طبقہ گوشگیں کہ جہری و سری کوئی دے نماز ءَ مہ پیش امام رندا سورۃ الفاتحہ پڑھگی نئیں۔ و اے طبقہ لافا اہم علمی شخصیتاں ژہ امام ابو حنیفہ و امام محمد بن حسن الشیبانی و امام ابو یوسف یعقوب بن ابراہیم الانصاری رحمہم اللہ شامل ایں۔ و اشانی صریح دلیل اے آیت ایں کہ اشی اندرا اللہ تعالی فرمائتا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ سورۃ الاعراف، آیت نمبر 204۔ اے آیت ترجمہ اشیں کہ او ہر وخت کہ قرآن پڑھجی تہ شاہ اشکنے و چپا کنے، چونا دہ شے سرا رحم کنجی۔ اے طبقہ وتی موقف واسطہ پہ اے رنگا دلیل گپتہ کہ اے آیت اندرا اللہ تعالی دو حکم داتہ۔ یکے ہمیشیں کہ اشکنے و دومی ہمیشیں کہ چپا کنے۔ مطلب تہ اگر قرآن مجید کڑوئیں آوازا گوں پڑھجیغیں تہ چپا دے کنے، اشکنے دے۔ و اگر قرآن مجید آستگی آ پڑھجیغیں تہ گڈا صرف چپا کنے، قرآن احترام وجہا ژہ۔ یعنی اے طبقہ گوشتہ کہ اے آیتا ژہ ثابت بیغیں کہ سری نمازانی لافا دے امام رندا فاتحہ وغیرہ پڑھگ ہندا چپیا جکے۔ اے آیتا ژہ علاوہ اے طبقہ اے حدیثا ژہ دے دلیل گتہ کہ آہیا ما آتکہ کہ عن ابی موسیٰ الاشعری رضی اللہ عنہ قال، قال رسول الله صلى الله عليه وسلم، انما جعل الامام ليؤتم به، فاذا كبر فكبروا، واذا قرأ فانصتوا۔ اے حدیث صحیح مسلم اندرا آتکئی ایں، حدیث نمبر 404۔ اے حدیث ترجمہ ایشیں کہ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ پیش امام ہمے واسطہ پہ مقرر بیغیں کہ آہی رند گرگی۔ تہ چو کہ آہیا تکبیر گوشتہ تہ شوا دے تکبیرا گوشے، و چو کہ آہیا پڑھثہ تہ شوا چپا کنے۔ اے صحیحیں حدیث لافا صافیں الفاظاں گوں آتکہ کہ امام رندا چپا کنے، کہ امام رندا چپا کنے۔ اے طبقہ سیمی دلیل ہما روایتیں کہ امام عبدالرزاق ءَ وتی کتاب مصنف عبدالرزاق اندرا اے رنگا آڑتہ۔ قال عبد الرحمن بن زيد، أخبرني موسى بن عقبة أن رسول الله صلى الله عليه وسلم وأبو بكر وعمر وعثمان كانوا ينهون عن القراءة خلف الإمام۔ اے روایت امام عبدالرزاق ءَ وتی مصنف ءِ اندرا درج کتہ۔ اے روایت ءِ نمبر ایں 241۔ اے روایت ءِ ترجمہ اش کہ عبدالرحمن ابن زید رحمت اللہ علیہ فرمائنگیں کہ حضرت موسیٰ بن عقبہ رحمت اللہ علیہ فرمائتا کہ نبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر و عثمان رضی اللہ عنہم امام رندا پڑھگا ژہ منع کت۔ امام رندا پڑھگا ژہ منع کت ہمے کلاں۔ نبی صلی اللہ علیہ وسلم دے، ابو بکر، عمر، عثمان رضی اللہ عنہم دے۔ موسیٰ بن عقبہ کہ اے ٹوک روایت کھدئی، آں یک تابعی اے۔ و امام مالک ءِ استادیں و امام بخاری ءَ دے آہی روایت قبول کھدگاں۔ اے طبقہ چارمی دلیل ہما روایتیں کہ ابو سعود الآلوسی ءَ سورۃ الاعراف آیت نمبر 204 تفسیر ءَ ہمے رنگا روایت کھدا۔ قال الامام الشعبی، أدركت 70 بدريا كلهم يمنعون المقتدي عن القراءة خلف الإمام۔ تفسیر روح المعانی۔ اے روایت ترجمہ ایش کہ امام عامر بن شراحیل الشعبی رحمہ اللہ گوشگیں کہ مئی ملاقات گوں 70 ہمے رنگیں بدری صحابیاں بیتہ کہ کلانی کلاں گوشتہ کہ مقتدی ءَ را امام رندا پڑھگی نہ۔ اے طبقہ پنچمی دلیل اے حدیث کہ اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ عن جابر قال، قال رسول الله صلى الله عليه وسلم، من كان له إمام فقراءة الإمام له قراءة۔ رواہ ابن ماجہ۔ اے حدیث ابن ماجہ اندر آتکا، حدیث نمبر 850۔ اے حدیث ترجمہ ایش کہ حضرت جابر رضی اللہ عنہ فرمائنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ ہر کسے کہ امام رندیں تہ امام ءِ قرات ہماہی دے قرات ایں۔ اے حدیث لافا صاف آتکئی ایں کہ مقتدی ءَ را وثی جدائیں پڑھائی کنگی نہ، بلکہ امام ءِ پڑھائی آہی دے پڑھائی ایں۔ باقی اے حدیث ءَ را محدثین ءَ مسنداً ضعیف قرار داتہ و مرسلاً صحیح قرار داتہ اش۔ نی مسندیں حدیث تام ایں و مرسلیں حدیث تام ایں۔ مسندیں حدیث ہما ایں کہ تابعی ءَ صحابی نام گتا، گوشتی اے صحابی ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث بیان فرمائتا، اے حدیث بیتہ مسند۔ تو اے روایت مسندی ءَ دے آتکئی ایں، یعنی تابعی ءَ ہمرگا صحابی نام گتا، حضرت جابر رضی اللہ عنہ نام گتا کہ حضرت جابر ءَ فرمائتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا۔ لیکن علماء لکھتا کہ اے مسند حسابا گوں کہ آتکئی ایں، ہمے حدیث ضعیف ایں۔ دومی ہندیا مرسلیں حسابا گوں اے حدیث آتکئی ایں، تو کلاں گوشتہ کہ مرسلیں حدیث صحیح ایں۔ تو مرسلیں حدیث تام ایں، مرسلیں حدیث ہما ایں کہ تابعی ءَ صحابی ذکر نہ گتہ، صحابی نام نہ گتئی، سدھائی ءَ گوشتی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا۔ تہ ہمشی ءَ را گوشاں مرسل۔ اے باروا ابن تیمیہ رحمہ اللہ مجموع فتاوی اندرا لکھتہ کہ هذا الحديث روي مرسلا ومسندا، لكن أكثر الأئمة الثقات رووه مرسلا عن عبد الله بن شداد عن النبي صلى الله عليه وسلم، وهذا المرسل قد عضده ظاهر القرآن والسنة، وقال به جماهير أهل العلم من الصحابة والتابعين، ومرسل أكابر التابعين مثل هذا المرسل يحتج به باتفاق الأئمة الأربعة۔ ابن تیمیہ رحمہ اللہ اے عبارتانی ترجمہ اش ایں۔ اے حدیث مرسلی ءَ دے روایت کنی جیثہ و مسندی ءَ دے روایت کنی جیثہ۔ مگر زیادہ قابل بھروسہ ایں اماماں عبداللہ بن شداد واسطہ گوں نبی صلی اللہ علیہ وسلم ءَ مرسلی ءَ روایت کھدا۔ او اے ہمے رنگیں مرسلیں حدیثے کہ قرآن و سنت پدری ءَ اشی تائیدا کنگاں۔ او اشی مطابقا گوشتہ اکثر علم والایاں، صحابہ ژا او تابعیاں ژا۔ او اکریں مزائیں تابعیانی مرسل چاریں امامانی اتفاقا گوں ثبوت قرار دے جی۔ اے حدیث امام محمد بن حسن شیبانی ءَ وتی کتاب موطا امام محمد ءِ اندرا بحیثیت موصول دے صحیح سند ءَ گوں روایت کھدا کہ بحیثیت مرسل تہ کل محدثاں اشی ءَ را صحیح قرار داتا۔ بحیثیت مرسل تہ کل محدثاں اے حدیث ءَ را صحیح قرار داتا۔ او ابن تیمیہ رحمہ اللہ گوشتہ کہ اکر مزائیں تابعی مرسلیں حدیث دے حجتیں و دلیلیں و ثبوتیں۔ اے حدیث ءَ ژہ معلوم بیگیں کہ امام ءِ رندا ہر کسے ءَ کہ فاتحہ پڑھثہ تہ آہی نماز دے فاتحہ۔ اے حدیث ءَ ژہ ثابت بیگیں کہ امام ءِ رندا ہر کسے ءَ کہ فاتحہ نہ پڑھثہ تہ آہی نماز دے بے فاتحہ نہ بیگیں۔ پچے کہ آہی ہندا پیش امام فاتحہ پڑھگیں۔ او پیش امام فاتحہ آہی دے فاتحہ ایں۔ آہی دے فاتحہ بیگیں۔ چوکہ اے حدیث ءَ ما صافیں لفظاں گوں آتکہ۔ ہمے وجہ ایں کہ کسے علماء لکھتہ کہ ہر کسے ءَ امام ءِ رندا فاتحہ پڑھثہ تہ آہی ءِ یکیں رکعت ءِ لافا دو فاتحہ بیتگاں۔ کہ شریعت ءَ ما ہمے جائز نہ۔ یعنی یک فاتحہ ءَ آہی ءِ طرفا ژہ امام ءَ پڑھثہ و یک فاتحہ ءَ آہی ءَ و پڑھثہ۔ ہمے نمونہ آہی یک رکعت ءَ ما دو فاتحہ بیتگاں کہ کسی گرا دے جائز نہ۔ تا دومی تا اے طبقہ علماء ہمے دے گوشتا کہ تمام امت ءِ اے ٹوک ءِ چکا اجماع ایں، کوئی اختلاف نیستیں کہ حتیٰ کہ سلفی و دومی طبقہ دے اے ٹوک ءِ چکا متفقاں کہ امام مقتدی ءَ سہوا زڑت کنت۔ یعنی مقتدی ءَ امام ءِ رند ءَ جکدگیں مردم ءَ ہمکریں غلطی ءَ کھدا کہ آہی سرا سجدہ سہو تہ واجب بیتگا۔ اگر ایکا بیتیں تہ آہی ءَ سجدہ سہو لازم کنگی نہ تہ آہی نماز نہ بیت۔ پر نی امام ءِ رندا کہ جکری ایں تہ امام اشی ہمے واجب زیری، امام اشی ہمے سجدہ سہو زیری، اشی ءَ را سجدہ سہو دیگی نہ۔ تہ اگر امام ہمے واجبا کہ زڑت کنگیں، تو گڑا سورۃ الفاتحہ پڑھگ اگر آ طبقہ ءِ بقول واجب ایں، تو امام اے واجبا پچے زڑت نہ کنت؟ تو امام فاتحہ والا واجب دے زیری، کسے کہ امام رندا فاتحہ نہ پڑھگیں، تو آہی نماز دے بیگیں۔ ہمے ٹوک تا ابن باز رحمہ اللہ دے کھدا کہ کسے کہ تقلید وجہ ژہ فاتحہ نہ پڑھگیں، گڑا دے آہی نماز دے صحیح بیگیں۔ بہرحال، اے بحث لافا ہمے ثابت بیتہ کہ فاتحہ امام ءِ رندا پڑھگی یا نہ پڑھگی، اے باروا اہل سنت ءِ سئے رایاں یا سئے موقفاں۔ یک طبقہ ءِ رایا ہمیشیں کہ پڑھگی، و دومی طبقہ رایا ہمیشیں کہ نہ پڑھگی، و سومی طبقہ رایا ہمیشیں کہ جہری نمازاں مہ نہ پڑھگی و سری نمازاں مہ پڑھگی۔ باقی ہمے سوال کہ اے سئیناں ژہ کئے صحیح ایں و کئے غلط ایں، تاں صحیح ایں و تاں غلط ایں، تہ اے سوال ءِ جواب اش ایں کہ اے باروا صحابہ کراما کہ فیصلہ کت نہ گوثہ و تابعین عظاما کہ فیصلہ کت نہ گوثہ و چاریں اماما دے کہ فیصلہ کت نہ گوثہ و محدثینا دے کہ فیصلہ کت نہ گوثہ و علماء و فقہاء امتا دے کہ فیصلہ کت نہ گوثہ، تہ مہ تاں بڑے مرداں و تاں باغ مولیاں کہ اے فیصلہ کت کناں۔ اے بحث ءِ سلسلہ ما، ما اے نتیجہ دے پجدگاں کہ اگر کوئی شافعی مذہب والائے امام رندا فاتحہ پڑھگیں تہ آں دے صحیح ایں۔ اگر کوئی مالکی یا حنبلی مذہب والائے امام رندا جہری نمازاں مہ فاتحہ پڑھگیں و سری نمازاں مہ فاتحہ نہ پڑھگیں تہ آں دے صحیح ایں۔ و اگر کوئی حنفی مذہب والائے امام رندا سری و جہری دوئیں نمازاں مہ فاتحہ نہ پڑھگیں تہ آں دے صحیح ایں۔ و غلط ایں صرف ہما کہ اشاں ژہ یکے آرا غلط گوشی۔ غلط ایں صرف ہما مردم، اے سئیں طبقہ غلط نہ آں۔ غلط ایں ہما طبقہ کہ اے سئیناں را غلط گوشی۔ و غلط ایں ہما مردم کہ امامانی تحقیق سرا بھروسہ مکنت و وثی تحقیق سرا بھروسہ کنت۔ غلط ایں ہما مردم کہ خیر القرون گوستگیں امامانی و عالمانی فہم و سمجھ سرا بھروسہ مکنت و وثی فہم و سمجھ سرا بھروسہ کنت۔ غلط ایں ہما مردم کہ اہل سنت کوئی دے مسلک والانی نمازاں باطل قرار دا۔ غلط ایں ہما مردم کہ یک امام مسلکا زیری تو یک رنگ موی، بلکہ چیئے اے داژہ و چیئے او داژہ زیری تو بازیں رنگ والائیں باہڑی یے و کمبری یے و جھری یے بی۔ تہ من وثی اے سلسلہ بیانا ایدا آڑتو ختم کنگاں۔ اللہ تعالی مارا و شوارا و کل مسلماناں را، بلکہ کل انساناں را ہدایت نصیب فرمائنی۔ آمین یا رب العالمین۔